السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ امید کرنداں جو تساں باعافیت ہوسو انشاءاللہ۔ میں تہاݙا ٻانھا، تہاݙا خادم وسیب زادہ فضل عباس ظفر، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل۔ لیکن ہݨ تئیں میں جیڑھا کجھ تہاکوں سݨویندا رہ ڳیا یا جیڑھی شخصیات نال تہاݙے میں ملاقاتاں کرائن، اڄ انہیں توں ہٹ کے ہک قلندر مزاج شاعر نال تہاݙی ملاقات کرویندا پیا۔ ہک ایہو جہے موسیٰ جئیں اپݨے دور دے فرعون کوں فرعون دی اکھ اچ اکھ پا کے الائے اور اکھ اچ اکھ پا کے کلمہ حق آکھے، جئیں ایں سرائیکی وسیب دا مقدمہ لڑے، جئیں ایں وسیب دے ݙکھ درد ونڈین، جئیں ایں وسیب دی ہر محرومی ݙسیے، جئیں ایں وسیب واسطے جتنا تھی سڳدا ہا، جتنا کر سڳدا ہا، جتنا تڑپ رکھدا ہا، جتنا مضطرب رہندا ہا، انہیں سارے جذبات کوں، اظہاریے کوں لفظیں دا پیراہن ݙے کے شاعری دے وچ گرج کے کڑکدے ہوئے، ایویں کڑکدے ہوئے، گرجدے ہوئے تے ہکلاں مار کے آہدا رہ ڳئے جو اے ظلم ہے، اے محرومی ہے، اے ساݙے وسیب دا حق ہے، ساݙے وسیب کوں ݙیو۔ جئیں ساݙی نسل کوں سجاڳ کیتے، جئیں سرائیکی وسیب دا مقدمہ لڑے، جئیں سرائیکی وسیب دا مقدمہ لڑݨ ݙسے، جئیں نوجوانیں کوں، دھرتی زادیں کوں، وسیب زادیں کوں، آزاد تے سجاڳ پتریں کوں ݙسے جو سرائیکی دا مقدمہ سرائیکی زبان اچ کیویں لڑݨے۔ او شخصیت، او بندہ، او ڄݨا، او جوان، او سجاڳ پتر، او ایں وسیب دی نویں نسل دا باشعور تے غیرت مند پیو، او کامیاب شاعر، او بے مثال شخصیت جناب محترم عشرت لغاری صاحب اڄ تہاݙے سامݨے ہن۔ انہاں نال اساں ڳالھ مہاڑ کریندے ہیں اور انہاں دا کلام بھی تہاکوں سݨویسوں۔ سئیں، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ، رحم اللہ دا۔ ٹھیک ہو سئیں؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ الحمدللہ، سب کیویں گزردی پئی ہے؟ بہترین، بہترین، جب تک رکھیے اسی بہترین رکھیے۔ ماشاءاللہ، ایویں تھوڑا جیہا اچا الیسو سئیں۔ جی، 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 بالکل، بالکل۔ جیویں تہاݙی ہکل ہوندی رہندی ہے مشاعرے دے اتے۔ بالکل، بالکل، بالکل۔ تساں شاعری کنے کتنا مطمئن تھیو قبلہ؟ سئیں، بس جیویں ہک تابعدار اولاد کنے ماء پیو۔ ماشاءاللہ۔ ہاں، اوویں مطمئن تھئے جے تابعدار اولاد کنے بندہ مطمئن تھیندے تاں۔ ماشاءاللہ۔ الحمدللہ۔ تساں شاعری دے نال کیا سمجھدو جو کتنا تساں اپݨا کم مکمل کر ڳیو، کتنا اپݨے وسیب کوں تساں شاعری دے ذریعے اڳونہاں کیتے؟ بہت کم کیتے سے، مگر اے او شے ہے شاعری کہ جب تک ایکوں کرو ودے بہت تھوڑا ہے، بہت تھوڑا ہے، چونکہ آوݨ والے نسلیں واسطے بہت کجھ کرݨا پویندے۔ زندہ باد۔ جیڑھے اساں نہیں کر سڳے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہاں، بالکل، واہ واہ، بالکل۔ واہ واہ۔ تساں کیا چاہندو جو اساں وسیب، اپݨی زبان، اپݨی ثقافت، کلچر واسطے کیڑھا کم کرݨا چاہیدا ہے ساکوں ہݨ؟ اساکوں ایہو ہی کم کرݨا چاہیدا ہے کہ اپݨے غریب دی پیروی کرو، اوندے حق اچ الاؤ، ہر ظالم جابر دے خلاف تھی ونڄو۔ زندہ باد۔ بالکل کوئی ضرورت نہیں گھبراوݨ دی، واہ۔ کیونکہ سچ سچ رہسی۔ بے شک۔ ہر جاہ تے، بالکل۔ میں لغاری صاحب دے اتے ہک مضمون لکھیا، نوائے وقت تے لڳا، خبریں اچ لڳا، میں انہیں کوں ݙسایا نہ ہا۔ او جیلے پہنچے انہیں کولوں، انہیں پڑھے، میݙو فون کیتے نے۔ میکوں آکھے نے، فضل عباس جیڑھا مضمون لکھی، ایویں لڳدے میں ڄمیا توں میݙے نال ہاویں پیا۔ تاں اڄ تئیں میݙے کٹھے ہی میݙے ہنجوں نکل آئن۔ پکی ڳالھ ہے۔ اساں ہݨ سئیں کنے انہیں دا سوہݨا انقلابی کلام سݨسوں۔ قبلہ، دھرتی زادیاں دی التماس ہے جو تساں ساکوں اپݨا سوہݨا کلام سݨاؤ۔ سبحان اللہ، مہربانی سئیں۔ مسدس سماعت فرماؤ سئیں۔ بسم اللہ۔ سویل ݙینہہ توں شہر دے سنگتی۔ آہا۔ سویل ݙینہہ توں شہر دے سنگتی، سنگت سمولی وسردے ویندن۔ واہ واہ، واہ واہ۔ سویل ݙینہہ توں شہر دے سنگتی، سنگت سمولی وسردے ویندن۔ حدیث بھل ڳئی ہے مجتہد کوں، قرآن مولی وسردے ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ حدیث بھل ڳئی ہے مجتہد کوں، واہ، واہ، واہ۔ قرآن مولی وسردے ویندن۔ ہائے، ہائے۔ میݙے وطن دے اداس پکھڑو امن دی ٻولی وسردے ویندن۔ ہائے، واہ، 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 واہ۔ مزاج بدلو، رواج بدلو، امین بݨ کے امن دی سوچو۔ واہ واہ۔ میݙے وطن دے عظیم لوگو، کہیں طرح میں وطن دی سوچو۔ واہ واہ واہ، واہ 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 سئیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ وت تیݙی دھرتی سرکار پسند آندیاں پیاں ہن۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ سئیں۔ وت تیݙی مخلوق کوں نفرت دا بٹ کھادی ویندے۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ۔ وت تیݙی مخلوق کوں نفرت دا بٹ۔ نفرت the but کھادی ویندے۔ واہ۔ ہیݨیں دیاں ہن مجبوریاں، ݙاڈھیں کوں ہٹھ کھادی۔ ہائے ہائے، واہ واہ واہ، واہ واہ واہ۔ ہیݨیں دیاں ہن مجبوریاں، ہائے ہائے۔ ݙاڈھیں کوں ہٹھ کھادی ویندے۔ واہ۔ وت بکھے بھیݙیں کوں اتھ نہریں دا کٹھ کھادی ویندے۔ ہائے ہائے۔ وت صلاح الدین ایوبی کوں پٹھ کھادی ویندے۔ ہائے ہائے۔ او مظلوم جی سڳدے نہیں، شب خون دی زد اچ ہسے۔ واہ واہ واہ۔ ہک دفعہ موسیٰ کوں پٹ، فرعون دی زد اچ ہسے۔ واہ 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 واہ۔ واہ واہ۔ تے سرکار ہک قطعہ چھوٹا جیہاں۔ بسم اللہ۔ کہ سݨیا سݨایا ہے ساری مخلوق دا، مگر ہر موقع تے یاد آندے اور ایسی مہنگائی ہے جیڑھی اڄ ݙیہدے ٻیٹھے ہیں تاں اوندی یاد آندی ہے۔ مہنگائی کھس سکھ چین گھدے۔ واہ۔ مزدور مسلسل گندا تھئے۔ ہائے ہائے ہائے۔ مہنگائی کھس سکھ چین گھدے۔ مزدور مکمل مسلسل۔ مزدور مسلسل گندا تھئے۔ واہ۔ ساݙے، میکوں بھل ڳئے قطعہ سرکار۔ ولا آہدوں، ولا آہدوں۔ گندا تھئے۔ تیݙے سوٹ سویندن سنگا پر میݙے مر ڳن کفن دا چندہ تھئے۔ ہائے ہائے، واہ واہ۔ مہنگائی کھس سکھ چین گھدے، مزدور مسلسل گندا تھئے۔ واہ۔ تیݙے سوٹ سویندن سنگا پر، ساݙے مر ڳن کفن دا چندہ تھئے۔ واہ۔ میݙی وستی وچ غم غربت دے جھم جھمݨے ہن۔ سرکار ذرا ساݙو توجہ ݙیسو۔ بسم اللہ، بسم اللہ۔ میݙی وستی وچ غم غربت دے جھم جھمݨے ہن، توں ٹر پیا ہئیں۔ واہ۔ اتھ مونجھ ماتم دے ماتم ہن، منہ ݙومݨے ہن، توں ٹر پیا ہئیں۔ واہ۔ غم جاڳݨے ہن، ݙکھ جاڳݨے ہن، سکھ سمݨے ہن، توں ٹر پیا ہئیں۔ واہ واہ۔ تیݙے عشرت پیر میں دیر توݨی اڄاں چمݨے ہن، توں ٹر۔ واہ واہ۔ مہربانی۔ واہ واہ۔